حضرت امير حمزه منهنجي محبوب مصطفيٰ جو سڳو چاچو. نالو ڇا ورتم؟ نالو ورتو ته ثواب ٿي پئي حضرت سيد الشهداء حضرت امير حمزه سهڻو جڏهن جنگ احد ۾ شهيد ٿيندو آ، تفصيل وڏو آ. ڪيئن بيان ڪيان، ڳالهه لنبي آ موضوع رهجي ويندو، آخري جملو بيان ڪيان، جيڏي مهل منهنجي مصطفيٰ ڪريم فرمايو، منهنجي چاچا کي جنت البقيع ڏي کڻي هلو، حضور جا غلام سهڻي امير حمزه کي کڻي هلڻ لڳا، هلو احد جبل ڏسو، جبل پنهنجي پاڻ کي ٽوڙڻ شروع ڪيو. حضرت امير حمزه جو جسد خاڪي هلڻ لڳو، پويان احد ٽوڙي پاڻ کي هلڻ لڳو، حبيبن قريبن بيهي ڪري احد ڏي نهاريو، يقيناً احد عرض ڪيو، يا رسول الله صلّي الله عليه وسلّم امير حمزه توهان کي به پيارو آ، مان احد کي به پيارو آ، مان امير حمزه جي جدائي برداشت نٿو ڪري سگهان، حضور احد کي اشارو ڏنو. تون اتي ئي بيهه مان پنهنجي چاچي کي اتي ٿو رکان. اڄ به هلو هتي ملن جي ٺڪاون تي نه لڳو، اهي ساڳيا ئي ملا اتي مٽجي ويندا اٿو. هتي اوهان کي منع ڪندا هن، ڇو ٿا وڃو مزارن تي، ڇو ٿا وڃو هيڏي. چيس ڏي خبر مديني پهچي خرچ ڪري اصحاب بدر تي ڇو ويندو هئين، جواب ته ڏي نه. جواب ڏي، صحابه جي مزر احد جبل تي ڇاهي؟ چئني پاسن کان ڪوٽ نڪتو پيو آ شيشي جو، اندر ڇاهي؟ منهنجي مصطفيٰ جي عاشقن جون مزارون به نه، هڪڙي وڏڙي هينئن منهنجا دوست کڏڙي ٺهيل آ، جنهن ۾ حضور جا صحابه مدفن آهن، هڪڙي الڳ ٺهيل آ، جنهن ۾ منهنجي مصطفيٰ جو چاچو امير حمزه تدفين آ. ڇو ٿو وڃين اوڏهون؟ مزارن تي وڃڻ ته جائز ئي ڪونهي ڪو، ڇا ٿو ملئي؟ مجبور ٿي چوندو، مصطفيٰ جي غلامن جي مزار مئون به فيض ملندو آ. عزيزان من، شايد مان زياده جذباتي ٿي ويس. عرض پئي ڪيو منهنجا دوست الله جي مرضي آ جنهن کي سڃاڻپ عطا فرمائي. محبوب ته سڀني کي سڃاڻندو آ پر محبوب کي اهو سڃاڻندو آ جنهن کي سڃاڻڻ جي اک منهنجو رب عطا فرمائيندو آ. ڪيترا حضرت تميم دا.